Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. محبت آ ميراث اسان جي. جي اسان جو ڍور ڪرم خان وٽ ناهي ۽ توهان کي پڪي ثابتي به آ ته پوء اسان کي ڳوٺ جي تلاشي ڇو نه وٺڻ ڏنئي؟ مڃان ٿو ته ڪرم خان پنهنجي انا ۽ ڪروڌ ۾ اچي ويو آهي. اهو پيراڻو منهنجو نالو نه کڻي پير ۾، پوء تون وچ گهٽيء ۾ چوڪ تي ويهاري مون کي منهنجو هي مٿو ڪوڙي ڇڏجانء. اها نوابزادي چئي ٿي ته ڪچرو هاڻي منهنجي در جي اڳيان نه اڇلو. اها مائي متيري ئي ڦڦي کي سڌو ڪندي، باقي ٻئي ڪنهن جي جاء ناهي. تون رولو کي بيوقوف پيو بڻائي ايترو ٽائيم اسان پاڻ اڳي هئاسين تون ڪيون. تون ته آهين بيوقوف. مان چوين ٿي اڄ هن گهر ۾ پير پاتو ٿي. ٻيهر جيڪڏهن هن گهر ۾ پير پاتئي نه ته سڌي ئي وڃي بچل خان کي چونديس. ڪرم خان وڏو ظالم آ. بچل خان جي ڳوٺ مان ڪو به ماڻهو هن کي هٿ اچي ويو ني هن کي ٻڌيون کنيون هليو ويندو. تون پنهنجو هاڻي وڌ ۾ وڌ خيال رکجانء. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. ميراث اسان جي.